قوة وحساب ناب تجبار علتاون اتفتات ناب لمدي تغيرو سلطن بهالية هنت بهالين خلو أكلاون منفساون زجزء حيلي فتر كل انتناز معبل أجبابي معبل بزيك قارت مسرح عينة هوت يمحيش بأكوبن بولكان حبرة السب أبز ربح نأكباب زعكب بعبي من شخلو صبغ نجرات أبز خون عمام إيد محواس كينة تتجبات ربحة زفترو منفساو عقبت وسني بلون بتأمر ما أتتاون اتفتات زفلت محبر السب إيرترا أبز حلف موال أم عقابن داقم مقرابن بحبار كواسا تنحن هاللون أبز حلف عمتات كبابي بيت قرقشون كما أكل قربا خينو زتفراليين اتفتات كالسلاسل تنحن هاللون حملن حسنون كبابين فولين دنكن كانت أبارق إيرقى أبت خبابي كان من مبرع صحي نفسي مناو مبرع السجر بيت قرقش كباب ما يدمنتن معدو حملاي كناتاو سيميناو بحري زمرحة مخاين وحدات يكونان وقحتا كما أكل هايبوتا ناب ما أكل مقرب زيسكسا ناشن عبيت المخاين أزين بزحتين نو فارو لمعات كان ممول مبرع صحي أبوتا سرح يبتحم استفلاليات كالات بستودة بجزي سرحن أمامن نابتو بوتا يجسكسا إذا مدبزي وكلت أقول الزينة زو ماكل ببجزيو نابت ماكل مبتحن نتهنت فتات بمكتالن زي سنادو مدام ماكل كجبريو سرح بعد سلطان أقرب إنسان زقربن وكون اللي فهمتهم ناب كلن تكالات من قسوين زي من قسوين تكالات حيلتات مكلال من محدارات كوماوين بستقبل تعويد أبحث الجزء يعني 30 شعات تكالات غنا حيلتات مكلال أبتي راح تساتيفر مالتي مع استخدام لهم بوتاتات كاب بارك سماتات كسب دوب ولا زاخينو كل زي مبرق أو تعرف سبها البوتاتات مالتي أو استخدامها زالاتات مسرح كنا توزالا زنبرت سجنا هاد شو قد قعدت بعيد كخا متكلم مالتي فلسفات تغيل بتوت متكلم انتايو هيوت ناي قرب نحرد يله هيوت يله ناي سبلو ناي انساتات سلازي ازي بادي مصنحه بوتاتات ويدما بستفعل من قدي ناي كلمه ولوط ديو بخالق ديو كله عني صنحه نعو خمي غيرنا نفوسمو نعو فويسكا خاني نزي سنهيوتاويان ام عقاب كم يقرنا سرحتي علامو مالتي وفارو نابت فلوت بوتان قبل ساعتين يمز بتصحو بحيال ديسيبلين سرح يمرحو بموياوين سوهابو مرب سرح يتكبرو لعل منفس سرح ينتبارغو ولنتاونتن سمعت واننتن درخ سرحيو حرغبتي زعابي كبرتا السرح حبرت سب إيرتراونيو ماتتون زلعل بوتا زحس أرماساو كبرتاتيو إذا عمد زكايد زلو كم تقدم أزجلتكو مع تلتنا إذا حلف عمتات كوينو أب مسمر كبيت قرقش يميرو بصلات غيرو ني أدقو عدا زاد تحديث أرجع أبو في اللايت يماناي وجن زلو كا ني شنخ أسمرة شنخ معرب نايت أرجع زلو تباتاتن نايش تجوباتن ناتو ناي مقرب سراحات يزكايد زلو سلازي أبزي بوتازي بزحات تكالات توافيرا أب سراح الله هذا زي محبرون أنت تاكسي خلاي كوبانيا هنسا موسى علي كوبانيا هنسا سوا بوليس إيرترا حيلا أير إيرترا أبز مسمرزي توافيرهم سرح الله زي كونكا كرمتاو معتو تمهارو كرمتاوي معتو تمهارو قالون أبقى قال بوتاتات ناي مقرب بوتات واهبهم أبو تي سراحي كايد على مالتي نحنا تنفلو سراح هنصاو سراحيو هنصاو سراح كاني عملو هاجر تزرقحنا هنا نركب قون نايزقين عمت مساك قبل كل تشحن اسرار حدانات حزنا سقاب حجي مشارختي ناي منستر حرشا أقرب متكالن ما يقعو أب مفواسن نطف كم جمريات حزنا أب كباب ما يدبنات كبابيون كبابي 4 شحبيلنا تخيلنا لنا لبزبن كا أبدا حلفة صون جمرنا لنا شحن 500 تخيلنا لنا لو ما على خلت شح كنت كل مدى باوصينا لنا سلازي اتقدم سخلنا يخون ريو خلنا لومي معقوبي انسسا زقدامي درجة بصحيد الله أزيد حق سكا مالته سلازي
ናይ ማይ ኩዖ ምፍዋስን ኣግራብ ምትካልን ውፅኢቱ ድንጉይ ኢሉ እኳ ዝርአ እንተኾነ ኣዝዩ ዘሐጉሰካ እዩ ሕጂ ድሕሪ 2-3 ዓመት ክትሪኦ ከለኻ ዱር እዩ ኮይኑ እቲ ዝተኸልናዮ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ከም ኣካል ናይቲ ካልእ ዕማማትና ወሲድና ምግራብን ማይ ኩዖ ምፍዋስን ተዓጢቕና ንሰርሓሉ ዘለና ኢና ኩሉ ግዜ ማለት እዩ ለብዘበኑ ብተበግሶና ህና እዚ ሂቦምና ዘለዉ ቦታ እዞም ሚኒስትር ሕርሻ ጀሚርና ኣለና ቀጻሊ እውን ንከታተሎ ንዕብየቱ ንምዕባሊኡ ንምፍዋሱ ከይተረፈ ማለት እዩ ስለዚ ኣሃዱና ኣብ ከምዚ ዝነጥፍ ዘሎ ምግራብ ማለት ህይወት ማለት እንዲሁ ኩሉ ግዜ ምግራብ ማለት ገረብ ማለት ህይወት ሰብ ማለት እዩ ገረብ ክትተክል ከለኻ ኸኣነ ኩሉ ግዜ ተጠርኒፍካ እንድሕር መፂኻ ኩሉ ግዜ እንታይ እዩ ዘለዎ እቲ ምግራብ ኣብዚ መፂኻ ምግራብ ጥራሕ ደይኮነ ሕጂ ዝያዳ ትመሃሮ እንታይ እዩ ናይ ስራሕ ልምዲ ተጥሪ ዝያዳ ብዓብኡ እውን ህይወትካ እቲ ነብስኻ ዝተሃንፅ ኢኻ ማለት ኣብዚ ትሰርሖ ስራሕ ህንፀት ናይ ኣካላትካ እውን የጠቓልል ማለት ሕጂ እቲ ሰብ ኣብ ኦፊስ ኮፍ ኢሉ ውዕል ኣብዚ መፂኡ ክሰርሕ ከሎ ግን ብዓብኡ ጥዕና ረክብ ማለት እዩ ማዕረ ማዕሪኻ እቲ ዝግበር ምትካል ኣግራብን ምዕቃብ ሓመድ ማይንካ ዓበይ ኣበርክቶ ኣብ ህይወቱ ስለ ዘሎ እቲ ዝገብሮ ዘሎ ነቲ ኣብ ኣከባቢኡ ዘምፅኦ ለውጢ ከዓ ባዕሉ ተሳቲፉ ይሪኦ ስለ ዘሎ ድሕሪ ውፅኢቱ ክትሪኦ ከለኻ ዝሓለፈ ተቐዳማይ ዓመት ተኸልናዮ እንተሪኢኹም እሞ ኣዝዩ ተቐይሩ እዩ ዘሎ እቲ ከባቢ ማለት እዩ ሕጂ እዚ ከዓ ከመይ ነይሩ ሕጂ ጥሩሑ ትሪኦ ኣለኻ ድሕሪ ዓመት 2 ዓመት ክትሪኦ ከለኻ ኣዝዩ ተቐይሩ ኢኻ ትሪኦ ማለት እዩ ሕጂ ኣብ ኣከባቢኻ ኣብ ህይወትካ ኣብ መነባብሮኻ ትገብሮ ለውጥስ ባዕልኻ ትሳተፎ ከለኻ ተጠርኒፍካ መፂኻ ትሳተፎ ከለኻ ኣዝዩ ዓብ ነገር ኣዝዩ ኣብ ምንቕቓሕ ከም ዝፈጥረልካ ርዱእ እዩ ማለት እዩ ንሓበራዊ ዕላማ ሓበራዊ ስራሕ መለለይ ሕብረተሰብ ኤርትራ እዩ ምግራብን ዳግመ ምግራብ ምልኣት ተሳታፍነት እዩ ዝሓትት እዚ ንጥፈት እዚ ካበይ ተበጊሱ ኣበይ በፂሕሎ ናበይ ከዩ ከመርሕ ዝብል ሕቶ ክልዓል ባህርያዊ እዩ ነዚ መረባት እዚ ብደቂቕ ካብ ዝከታተሉ ኣካላት መንግስቲ መልሲ ምርካብ ኣዝዩ ኣገዳሲ እዩ ወኪል በዓል ስልጣን ኣግራብን እንስሳ ዘገዳምን ንኡስ ዞባ ኣስመራ ኣቶ በራኺ ኪዳን እውን እቲ ኣብዚ ከባቢ ክሰላሰል ዝፀንሐ ንጥፈታት ኣዝዩ ኣተባባዕ ምዃኑ ብምጥቃስ ንሓፈሻዊ ምዕባለታት ብኸምዚ ገልጾ ሳሕርታት ከምቲ ዝበልና ኣብ 2021 ክብገስ ከሎ ብውሕዳት ትካላት ተበጊሱ ካብ ግዜ ናብ ግዜ ግን ዕብየት እንዳርአየ ኩለን ትካላት ነዚ ዝነበረ ውድድር ከም ውድድር ሒዘን ኣብቲ ሓምላይ ናይ ምግራብ ቦታታት ኣዝዩ ኣድማዕ ዝኾነ ንጥፈታት ኣካይደን ብፍላይ ከዓ ብሓይልታት ምክልኻል ማለት እዩ ኣብቲ ቦታ ኣዝዩ ዝዕውት ዝኾነ ሳይድ ክሳይ ክንሪኦ ከለና ኣብ 2021 ኣብ ሓድሽ ቅነታዊ ዛላ ንሕና ገሚትና ዝነበርና ካብ 2021 ክሳብ 2024 221 ሄክታር ኣብ ሓድሽ 197 ሄክታር ኣብ ጽገና ኢና መዲብና ነና ካብቲ ዝሓሰብና ንላዕሊ ግን ኣብ ሓድሽ 435 ሄክታር ሓድሽ ቅነታዊ ዛላ ተሰሪሑ 210 ሄክታር ድማ ኣብ ጽገና ማለት እዩ ኣብ ብኡ መጠን ክንሪኦ ከለና ከዓ ብኡ መጠን ተኳዒቱ ገዳጉዲ ልዕሊ 1 ሚልዮን ፈልሲ ኣብቲ ቦታ ተኺሉ ይርከብ ማለት እዩ ኣብዘን 4 ዓመት ሓደ ውስናት ጉጅለታት እናሰደድና ድሕሪ ምትካልና ማይ መጽእ እሞ ገለገለ ዕንወት ከይፈጥር ንዕኡ ኮሊሎም መጽዮም እዝንዝን ጸገም ኣለዎ በሃል ካልኣይ ከዓ ንኹስኩሶ ብውስን ዓቕሚ ጌርና ከም ንኹስኩሶ መደባትና እጂ እቲ ናይ ህንፃ ኣቋሪፅና ኢና ዝኸድና ዘለና ልክዕ ከምቲ ካልእ ስራሕና ንካናኸኖ ነቲ ግራብን ኩሉ ግዜ ኣብ መንጎ ሰብ እናሰደድና እናተኸታተልናን ከምዚ ፍወስ ወይ ድማ ህላውነቱ ከም ዘረጋግፅ ንገብሮ ማለት እዩ ምዕቃብ ሓመድን ማይን ካብቶም ምቹእ ኩነታት ኣየር ብምፍጣር ንምንባር ዘመቅሩ ኣገደስቲ ዕማማት እዮም ገረባን ዳግመ ምገራብን ከዓ ኣብዚ መስርሕ እዚ ዝለዓለ ቦታ ይሕዙ ምግራብ ኪኖ ምክልኻል ፍግረ መሬት ጠሊ ብምፍጣር መጠን ዝናብ ዘውሕስ ኣገባብ እውን እዩ ቁጠባዊ ረብሑ እውን ኣዝዩ ልዑል እዩ ኣብ ኩነታዊ ስራሕ ኣድማዒ ኣበርክቶ ይገብር ካብ ዓመት ናብ ዓመት ብምቅያር ክሊማን ንስፍሕፋሕ ምድረ በዳነትን ሻቕሎ ስጋኣትን ዓለም ናብ ዝለዓለ ጥርዚ ዝድይብ ዘሎ ምዋኣል ከዓ
مقرب متكات زيركبو مرج أمخانو أي كاتعن نزبو الدوتات زي تقليل كان ممكات استفرالين نتفتات كالسلاسل تنحيو اتمدبون ترير سراتن دلول سراورن كهلو منتي بعتبي سرحلو مهلاو أتو أبراهام تخلو يحبر تي خاب كلتش حن أسران حدن جميرو بفلا يبز خباب ماي دمنات كساب مقابر عد نفاس كوميلو تتحاحيزو صاب يتصفات مني سمك الخلا كباب بلزاز الله أبو تي ناي مقراب مدبات خكايت صانيح الله كومو نسوت راح زي كونه زي مقدي عرب ربع مالتيو مقد باتا أبوون باستفال على أرتات ناي سراويت ناي مقراب مدبات كايت صانيح الله حجي بحافشا تي أبو تاتخايد زلو صفحات مريت لعلي عصرت حموشت شيح هكتار أبيلو زخون مريت يقريبو زلو سلازي تي خوناتاتو خري خلها بفلاي تي قدامي عملت مالت كل تشحن أسران حدن استتقله أرجع جليس حموشت مترو قومت بتشحله مالتي الزماتاتا زي هذا تي سراويت نايت هاجر وي نايتي منغستي بكل تيزري أنا حنصات هاجر مكلها الهاجر حجنا هنا كابتوم أبتي مكلها الهاجر بابتي حنصات هاجر زلنا هنا مالتي حجزي كل نصارحو زلنا أب كل تينا نحنا ونكون مقلون نخل حجي بزي بتناي حنصات هاجر لنا بزي هني أبتي لمعت نايتي هاجر لنا مالتي حجزي كل زاب صريح زلو بدليتيو صباح لمعات الله ويمقطوت الله إن دائلنا كل كيدا كسيز حدر متان كلامع نتهجر حملات نقيرو مالتي بلد هذا إذن رئيل لنا ما تتواصل حكينه لمعات أو هاجر بحال انتهينا نطب لنا هذا زالة خلي بالك الناس نتي ماي كرمتها وما تزمت نجارات المعكاس بزالة مجد سريعك تلمعوا خلها هذا بالتطاو نجار خون كله نسرح مالتي إذا حجي جمارنا حجي كونن أقدم مسرح لازم نبر خبينا نتأسوا ينيرو إذا نسرحها عود عمتها نوري أصل ذلنا قون مثلا ساتف كل كذي عودات مهنا هجيم كابو على ذل على نسرح بتعمي بعلت التسفوتي ما صاينا خا رأينا كل ناقر كذي بلد أنا خرئي ملء تسفالني إذا ما عبالاتي كأخلاتهم ندحري زتمتو زي كونو نقيمز ونشافو يوم كلهم كاب حلاف جميل كاو ولا ترى يكون كل ناس نسرح انت تبعلنا ندحري تمت يلن نقيمت توروينا نخيدينا اتزلنا صقمات اغونو እንዳወዘፍና በዘለና በተዋሃበና መሰረት حلافنا بزعززنا كوبانيانا كل ነገር ክብረትና يخبرونا احنا بزعززنا مسرت عقبت علينا سرحنا زبال لك معرة قلنا خيرنا نصرحلو زي ما توت زبال نجاري إذا غاني أبتي تنفذ زي بصراحة لنا نزوين كمو كينا أصنعنا نقول 4 عامات ملو خبز قدا إذا خيت فلنا ماليا زي بقول أقرب تخيلنا الحجو أنت ما دمنا مال قدم شحن حمشان إنت تخيلنا أتبع مهنيات 10 سنين كرمتاو مؤتوت تمهارون سرع مربا سرح زقطر زلو مرب مقرب حلافنت نفسه كف زيغانا مغيارن بحال مقرب نمسراتنون بزل على درجة كسرحلو تنحينا اللون كابس مرا نسميناو مبرق زركب كبابون حرقابتي أبز حلف عمتات سفح وفر مقرب زعما ملو زلو بوتايو كان مشوعات شمونت عمت قياس ترئيتن كالات قولن زنبر بوتا رؤي لوطي أرئيلو نتيجة ميركا خوكار زي قبون صفت أسرار حقوق نمعبال حيار سرح زيت ألم مرب نمعوات أسر وكيل هاجرا ودحنت حيالو تكالات منجستيك سعبو ترأينين أبز حلف عمتاتون أبنتاو سرح تعامي ميو زبل وكيل بعل سلطانا قرابن إنسا زقرامن نوزوب أسمرا أتو برخ خيدانم رفعات حيالات زغنو حلوة قطير بتوتا بخنكن ndaxalwa kab azyu kab istafalale satat kuna nahba yakun kab kullu ndata khalkhale nab azyu عود زخنة درجة درجة ناب أزيو ناب تراب بتحله مالتي أبزي وش 4 عامات أزيو وشيتاون زخنة مالتي أبتوتا تقاسا إيش نزيف اللسب أزيو أقرب زخنة لوتيو أبتوتا مشير الله نقطعلو بخال بوتاتات أبنو زواس مرة تقلعت زل بوتاتات ناب حبلاين مقيار يتي مدبنا بس تبغى شو دولها بزلع على خن تعرلون نسرحلون هنا أبزيو جن بعلت أنا أقرب أساس أقرب كله تساتافي جاو خبر كتينا نلابو مالتيو بعلت أنا أقرب أساس أقرب كبحلافنا توشيدو دعنتي نايم قراب حزمبر كل سب قرب ترديو أم قراب زلا على أبور كتوخ نقبرينا نلابو مال
كيبغز كله أزيو غلط كمزي أبزي بوتا أبزي حجي بتصحوا دلو درجة نخبت حلاون أزيو أبتسويتنا ناب خسائنا نينبرن انتقونا حجي بتصحوا دلو أزيو أجرامو مالتي حجي بزيادة أنت تبغيس كان أنت تعير كان سي حد بوتا نايم قيار تقوله خمزلو يزحب بركات بوتا بزنا ما يدمنا تبغيسنا خن ندخل زلو بوتا تاعنا لك عقومو نخنقورون نخنقيرون ناي كلنا تساتفو إن نحتت زيادة كل سب نزيريو عود زخنا ناي مقرب أبكر كبابي يكون بمعطت نزكايات وخرمتا معطت بكم درجة كله تساتفو خبر كتينا نلابو ناي مقرب أزي عود زخنا يجين كتسألنا نخلوها زيادة محت انتنا نقرب مولد أنا بنوي عملت نسريح بقلي تخينه بزيادة أقدر أخوه قلت زوام أكل سرحتني هاد بمولو تمكر سرح جيرو تريد الله بقفح بتي نيتوكيا زي كونه ناي سرحتني تعرام سرحتني مخان حزب إرتاز زي ما تذكروا سرح كوين ترخيبي يلو نزخ بابن سجرون ملء بملء حملين مغيار حيال تعري باستفلالي وجنات أثر زجدف سرح كعممت أنحو كابكال أي ورح سنة بجلتاتن محبراتن سودو بزيجاتات بسرعة جزية استفلالي مؤتتون إثباتات كسلاسل مرأي نابنو ور تغير له استفلالي تكالات من جستن جنبارن بعبيو أبلات حيلتات مكلخال نابزن من جراب توت إنزل الخبابي كأتسأل وفرية كايدو كوبانياتات بتمهارون ممهران زي سلاسل نتفت زي فترة درغيت بقلت زي تأمت هيكونن وفارون نزح حقتاتهم زبره بتعمي تسمعك حقوس وسني يقولون مخنياته بيته هجرت لما علقها بيتها عخان عين خان خطرو سمعك عقبتك قالوا نجاريو كون او كمان او فرين دلو انساتات زقدم كترين كل خبط عمزس دممين احنا مسوبون برعدات ابز جبرنا لوانون كسع نبر خيتره فقاطيمنا نيرو اذا ጫካን አብዱር እንዳሆነ ኸይ ስለዘሎ በጣም ዝሕጉስ ኮይኑ ረኺበ ደሎ ዓበ ሞራል ዝኾነ ነቲ ማህበር ታክሲ ጽብት ከባቢ ዘሎ ብሙሉ ወክትሪዮ ከለኻ ሓደ ዓቢ ሞራል ተስፋን ይሂብና جيكاو تبغيسنا إذا كنقبر على لنا قبل نبل هنا بز متينا زلنا أسو كم درعنا يو ولا زنا 10 سنة أو حديرنا نيفا ما لازم يقولوا أنساي هم كاين هذا كيسنا هم يجينا موراس إنها هم كاين بركة عذاب بقولوا ولا نبرون دوري خوين سو أي أنسا بوتا خوين هجي نزون إذا زبوتا زون كومو عينت نخون قبره إنا حجي عتيقنا تبغيسنا زلنا صبق كم سري ولا لهم كات صبق سرح له نقصالهم كندفع لينا إذا حجز قصال زلوا صراحة وتصيت نايت زحلفة تزحلفة كم زي أنت زي كون ويبعتب أنت زي سرح له بتهزب المنجستن مالتي بعتب أنت زي سرح له وسو وتصيتها وخينس نابز قصال زلوا كلاي معرفون أي متسجرن مالتي سلازي زي زكاير زلوا مجرب أزيو ናብ ጽቡቕ ደረጃ ይበጽሕ ዘሎ ካብቲ ተጀሚሩ ስጋብ ሕጂ ገሪቡ ዘሎስኒ ኣብዚ ሕጂ ተበጽሕ ዘሎስ እንስሳ ዘገዳም ከማንስኒ ከም ድሌቶም ከጽሉሉን ክሰፍሩሉን ክመጽውን ጀሚሮም ኣለው ማለት እዩ ስለዚ እዚ ኸኣ ኣብዚ በጽሕ ዘሎ ኸኒ ናይቲ ሓይሊ ናይቲ ውዳበ እዩ كم زخبلو دصنح منغس كاني بمنجدنا طرح زكايد زيكون سني كلن عبالات محبرات ببناتن ودابه نزي تري زلخا بوتا مايدمنت يكون ابكال زلو بوتاتات بتغهات يغوي سلا زلو يتمنسي اب كم زي درجه بصح زلو مالتي كم زي تري زلخا خاني ازي دس زبل ولا نختري او نغروم زخونه بوتا خوينلا كم كل أكل حبرة سب إرترا أم مجربن داعم مجربن مقول الإجام نمبركات كلهم حبرات بنصر علمان نصر رأين أبنت بمخان نتمرم نمعواتي سرحو أبتبوتا سرح يركبو سرحن أسرحو من بعابي وطنن تجبار سرحن أمر جات وحسكت علنت زل على بوتا خمزلوية أمنو
ማሕበር ወነንቲ ተኸሲ ካብቶም ኣብዚ መደባት እዚ ዝዋስኡ ኣካላትዮም ብሓቂ ከምዚ ትርእይዎም ዘለኹም ኢኹም ሕጂ ብፍላይ ኣብዚ ሕጂ ዘለናዮ ክራማት ግዜ ናይ ፌስቲቫል ግዜ ስለ ዝኾነ ኣዝዩ ፅዑቕ ዝኾነ ስራሕ እዩ ዘለዎም ኣባላትና ግን ምስኡ እንዳበሉ ንግሆ ተበጊሾም ቅድሚት ህዝቢ ኣብቲ ኣገልግሎት ምውዓሉ እሳቶም ለይቲ ተሲኦም እዮም ዝሰርሕዎ ዘለዉ ዝስራሕ እዚ ድሮ ሕጂ ሰሪሖም ወዲኦም ኣብ ስርሖም ይኸዱ ኣለዉ ስለዚ ምኩራት ስለ ዝኾኑ ቅድሚ ሕጂ ስለ ዝፈልጥዎ እቲ ምኹዓት ኣየሸግሮምኒ ርግፅ እዩ ስቴርሶ ሒዞም እዮም ደውዕሉ እዳው ካብ ስቴርሶ ናብ ዛባ ክተዋፈኦም ከለካ ቀሊል ኣይኮነን ብጣዕሚ ይኸብዶም እዩ ግን ነዚ ከቢድና ይበሉን ምክንያቱ ርእይዎ ኣለዉ እቲ ዝሰርሕዎ ቅድሚ ሕጂ ዝሰርሕዎ ኣበይ ከም ዝበፅሐ እንታይ ዓወት ከም ዝሃበና ርእይዎ ስለ ዘለዉ ሕጂ ንዑ እንዳማዕበሉት ክሰርሑ ጥራሕ እዮም ዝህንቶ እዩ ብካልእ ዋላ ሓንቲ ሽግር የብሎምኒ ፈሽኡ እኮ እቲ ልምዓት ዝበሃል ንሕና ካብ 2015 ዝተፈላለየ ቦታ ነልምዕ ነርና እንዲና ከም ሓድሽ መደብ ግን ብጥብቆ ንኩሉ በሃገር ደረጃ ببعل مزي أقرب الإنسان زجدام زمت مدب كابل تشحن عسران حدا نحمشاي زينا أبزق تخطى طالع عمت متى خم بالي سريسو زخيز له مسرح أو قدامنا تسرعنا نلم علنا تو كاب عمتنا وعمت مبل حمشاينا نقبل لنا عن توزرهم زي هذا اللي هو بتحجيتي نقدم ما يفيز مالتي كلاي سعر وعين لا نبتون لو بس تور قصنا ورد مثال كونه أقول له ስለዚ ኣዝዩ ውፅኢታዊ ስራሕ ዘሎ ማለት እዩ ኣብቲ ንጥፈት ናይ ኣባላትና ኸኣኒ ኣዝዮም ብተገዳስነት ስለ ዝመፁ ናቱ ውፅኢት እዚ ሕጂ ንሪኦ ዘለና ማለት እዩ ተወዳድባ ክፈላለ ይኽእል እዩ ኣብቲ ዝሓለፈ ዓመት ቅርብ ዘለሓጣት ነይሩ ሕጂ ግን ብትክክል እቲ ሰብ እንታይ ክገብር ከም ዘለዎ እንታይ ሰሪሑ ክኸይድ ከም ዘለዎ ነናቱ መደብ ስለ ዘሎ ብኸምኡ ከዓ ጉድጓድ ክኩዓት ቀኒዩ ምዛላ ማለት እዩ ሕጂ ከሎም ከዓ ኣብ ፈልሲ በፂሕና ኣለና ማለት እዩ እዚ ገጽ ዝኽእል ማለት እዩ ኣብዛ ሕጂ ሒዝናያ ዘለና መደብ ግን ዝገፍሐ መደብ ሒዝና ኣለና ኣስታት 3500 ሜትሮ ዛላ ጌርና ኣለና ኣብ ጎዳጉድን ፈልስን ከዓ ስጋብ 2500 ኣብዚ ሕጂ ጀሚርና ዘለና ክንተክል ኢና بحقاق حمد الناقفو فريام حمد أب مدنفع لعل جرزلو مجرب أب استراتيجي سنة محدرة مريتن مهنات حملاي متأون لعل الجمال لو داق مجربة نبوزح علامات زتكبر نايل معات مدبيو داق محويت ني اندسترن حرشاوي علامات كابتن بزحات وحداتيوم كام متكالو معك أبو خمس حيلون نايز حلف عمتات تمكرو عبت مرتك خوني خاليو كندي تخيلكا كام مبان العلي كابتستا تخلا كندي تسريغون عبزل على درجة بتيحون زبل ملسيو نوصيت نايت سراحيو زلكوعيو زبل وكيل بعل سلطان أقرابن إنسا زقرامن نوزو باسمرا عطو براخ خيدانم السقرب خلنا على 400 كيلو هكتار كن بقولنا خبارك سماتات بقولوا مراقبة صادف كن بالكلام أزوج سفيح زغنا بوتاي أو حاتصير جزء خينا نبلد الحجي كله حزبي تساتف كله تكالات حيلتات مكلا خالات كوماويان ما محدارات نابنا تجي محدارات كن مكلا أو تبوتا أي تساتف جن أكا كبابينا ما محدارن زركب كالات بوتا مقرب ونسن أبي أستواجو يجبر خمسة الله أبزن زوانا كن حبر الفوتو مالت معك أمين حمد كوينو بدرجات كار مالتي أصلا من حسا حنتي معلتنا متانا أبزي أوعينا فرق معلتها أبصرحنا نملس مالتي عبيو نزقو بوتات زالي خاص كم يجيركا أفت هاجرا ولا معت ساتف ماين حمد عاقب كخاص كم يجيركا كباب توحس مالتي سيد زعبي صراحة وتترني فكا منتا أنا يبعلو حيل اللون دي درجة دك أنستي تريو خلها خا تأبركتو معرخهم زلوا يرأيكا مالتي بتصوت خيفة ليه حزوه زلوا مدب أم معوات حفاش الجوجو سبسيبو تي كابو زدلة يقبرالو تمنجستن هزبن كأنا حدا أكل حدا أمثال حدا أخوان مخانو خاني يرأيكا زخاء تي كم تلك عبتك إيا نينات سنت إيا قبل معات كأنا خدقم مخانو بتسراويتنا وندقورو دلو أملا هاجر مالتي احنا هون أكل نايت سراويتنا أبزغنون نقولو انتات دلواتنا
ሃገርና ከኣኒ ናብቲ ዝነበረቶ ናይ ቅድሚ ሕጂ 30% ልዕሊኡን በግራብ ሸፈነ ይድበሃል ዝነበረ ሕጂ እናጎደለ መፅዩ ሕጂ ግን ናብቲ ንቡር እናመፀ ኣሎ ኣብ ሃገር ሙሉእ ተሪእኻ እቲ ዜና ርአ ከሎ ብቴሌቭዥን መደባት ማእዝን ልምዓት ከቕርብዎ ከለዉ ናይ ብሓቂ ድሐጉሰካ ኣብ ዝሓፀረ እዋንካ ኤርትራ ካብቲ ዝነበረቶ ንላዕሊ ክንምፃእ ምዃንና ተሪፍና ደሎ እዚ ወይዚ ምግራብ እዚ ካብ 2021 ዝጀመረ ክሳብ ሕጂ ንቁፅሎ ዘለና እዩ ዓመት ነልምዕ 3000 4000 እንተክል ለብዘበን ከዓ ትማል ቀዳም 1500 ገረብ ተኺልና ኣለና ሕጂ ከዓ ሎም መዓልቲ ከዓ ክንድኡ ትኸውን ገረብ ክንተክል ወፊርና ኣለና እዚ መንእሰይ እዚ ካብ ድጅምር ክሳብ ሕጂ ደኺመ ካይበለይ ኩሉ ሳዕ ውፉይ ኣብ ተበገስ ዘልካያ ድብገስ መንእሰይ ሒዝና ኢና ዘለና ፅቡቕ ምክትታል ክንገብር ኢና ብዘለና ሓይልን ጉልበትን ምክትታል ክንገብር ኢና ክንዘሎ ዝጎደለ ከዓ ክነልምዕ ኢና ብሕጂ ኣብ እንፃሳዋ ኣብ ማይ ልምነት ልዕሊ 1500 ፈልሲ ተተኺሉ ኣሎ ኣብዚ ከዓ ከምኡ 1500 ኣግባብ ፈልሲ ክንተክል ኢና ኣከባቢ ምልማዕን ምንባይን ናይ ነፍሲ ወከፍ ዜጋ ሓላፍነት እዩ ነፍሲ ወከፍ ዜጋ ነታ ብሓባር ዝነብራ መሬት ዝግባእ ክንክን ክገብረላ ይግደድ ብናይ ሓባር ጻዕርን ስራሕን ከዓ ውህድን ኣርማዕን ውፅኢት ይሕፈስ ኩሉ ኣካል ሕብረተሰብ ኤርትራ ኣብዚ ናይ ልምዓት መደብ እጃሙ የበርክት ኣሎ 4 ዓመቱ ሒዝሎ ስራሕ እዚ ቅድም በዚ ማይ ድምነት ኢና ንሰርሕ ነርና መጀመርታ ብድሕሪኡ ዝንዳ ጋዝ ደሎ ብድሕሪኡ 30 ዓመት በዚ ናይ ስካሪኮ ሎሚ ከዓ 40 ዓመት ኣብዝና ከባቢ ሸግርኒ ወይ ከኣኒ ባርጊላይ ብዝፍለጥ በቲ ዝባኑ ኣብኡ ንርከብ ኣለና ማለት እዩ እቲ ዕላማ እንታይ እዩ እቲ ደቐለጠ መሬት ንምሽፋን ወይ ከኣኒ እቲ ዓመት መፀ ክረምቲ ሓመድ ተተባሕጊጉ ንዋያ ዝኸውን ደሎ ንዑ ንምዕጋት እዩ ስለዚ እቲ ዕላማ ምቁፃር ፍግረ መሬት እዩ ኣብኡ ታይና ንሰርሕ መጀመርታ እቲ ዛላ ንሰርሕ ብድሕሪኡ ጎዳጉዲ ንኩዕት ወቅቱ ምስ ኣኸለ ክረምቲ ምጀመረ ከዓ ኣታኽልቲ ንተክል ማለት እዩ ብብዝሕ እንተኽሎ ዘለና ከዓ ቀላምጦሳት እዩ ቅድሚ ሕጂ ተኸልናዮ ክንሪኦ ከለና ብጣዕሚ ፅቡቕ ኣሎ እቶም ሕርሻ እውን ኣለው ናህና ክኢላታት ኣብቲ ውዳበ እውን ብሓንሳብ ስለ ዝኾንና ይከታተልዎም ኣብ ፅቡቕ ኩነታት ከም ዘሎ ይነግሩና ማለት እዩ ባዕልና እውን ብዝረኣና ከምኡ እዩ ካልኣይ ዕላማ ከኣኒ ነቲ ኣብ ኦፊስ ጥራይ ናይ ኦፊስ ስራሕ ጥራሕ ዝሰርሕ ዘሎ መንእሰይ ሓደ እቲ ስነ ኣእምራዊ ካልኣይ ከዓ ኣካላዊ ምፍትታሕ ክረክብ ወይ እውን ድልዳለ ክረክብ ካብኡ ሓሊፉ እውን ስኒት ሓድሕድ ፍቕሪ ከጥሪ እቲ ልምዲ ስራሕ እኳ ንኤርትራዊ ሓድሽ ኣይኮነን እንድዩ ብክረምታዊ ማእቶት ደይመፀ የለን ኩላህና ብኡና መፂና ብሰራዊት እውን ኩላህና ብኡ መፂና ሕጂ እውን ኣብ ቤት ፅሕፈት ኮይና ነቲ ውዳበ ማእቶት ተግብሮ ማለት እዩ ኣብዚ ከባቢ ነፍሲ ወከፍ ኣህዱ ፍሉጥ ቦታያት ዋሂቦም ብምውሃድን መሪሕነትን በዓል መዚ ሓለዋ ኣግራብን እንስሳ ዘገዳምን ስራሕ ይሰላሰል ቦታ ዝፈለጠት ኣህዱ እውን ተለካዕ ስራሕ ክትዓምም ትፅዕት ቁኑዕ ምክትታል ብምግባር ድማ ሚዛን ትወስድ ካብቲ ዝተተኸለ ፈልሲ ክንደይ ሚእታዊት ለሚዑ ወይ ጠፊኡ ዝብል ሕቶ ብምምላስ ነቲ ብዝተፈላለየ ምኽንያት ዘይፀደቐን ዘይማዕበለን ፈልሲ ናይ ምትካእ ስራሕ ትቐፅል ብዓብኡ ከዓ ናይ ምኹስካስ መደብ ስራሕ እውን በዘይ ምቁራጽ ከም ዝቕፅል እዮም መራሕቲ ናይቲ ስራሕ ዝሕብሩ ዓመት መፀ ኩሉ ግዜ ብመምርሒ ናይ ሚኒስትር ሕርሻን ሓለዋ ገረብ እንስሳ ዘገዳምን ንዝወሃቡና ዕማማት ዘይኮነስ ባዕልና ተበጊስና ወሰኽ ጌርና ንኣብነት ናይ ሎም መዓልቲ ሕጂ
ክንወፍር ኢና ኢልናዮም ትማሊና ነገርናዮም ንሕና እቲ ቦታ ኸ ቀዲምና ርኢናዮ ስለ ዝነበርና ብተበግሶና ና እዩ ብሓፂሩ ሕጂ ቀጻሊ መደባትና ዝቋረፅ ኣይኮነን ጎኒ ጎኒ ነቲ ንኸዶ ዘለና ስራሕ ጎኒ ጎኑ ነዚ ናይ ኣግራብ ምትካልን ማይ ኩዑ ምፍዋስን ዕላምኡ ስለ ተረዳእና ጥቕሙ ስለ ተረዳእና ክንቅፅሎ ኢና ካብዚ ዝባዕዕለለ ወይ ድማ ብዝሓሸ ማለት እዩ ኣነ ህንፃ ሰባ ካብ ዳኣቱ ካብ ጅምርሲ ወኒ ናይ ዝሃብካዮ ስራሕ ልምዓታዊ ስራሕ ክስራሕ ከሎ ሰራሕተና እዚ ዓብዪ ድሌትን ዓብዪ ተገዳስነትን ዓብ ኣፋፍነት እዩ ዘሎ ካልእ ክሰርሕ ንፅበዮ ሰራሕተና እዩ ምክንያቱ ንሃገሩ ክሰርሕ ንሃገሩ ከልምዕ ዘይደሊ ሰብ የለን ንጹር ራእይ ፍሉጥ ተልእኾን ክብርታት ስራሕን ንሓደ መረብ ስራሕ ውፅኢታዊ ይቕይሮ እቶም ኣብዚ ናይ ልምዓት ወፍሪ ዝሳተፉ ዘለዉ ዜጋታት ምቕሉል እጃም የበርክቱ ኣለዉ እቲ ስራሕ ግን ዘላቕን ቀጻልን ጥራይ ዘይኮነ ናይ ሙሉእ ህይወት ዕማም ነብሲ ወከፍ ዜጋ ክኸውን ከም ዝግባእ እዮም ዝገልጹ ከምቲ ጭርሖ ሚኒስትሪ ሕርሻ ዘስመረሉ እቲ ዝሕረስ ስቡሕ እቲ ዘይሕረስ ልሙዕ ንምቕያር ሓያል ጻዕሪ ንሓምላይ ወፍሪ ዘይባትኽ ስራሕ ክኸውን ይግባእ ልካ ከም ናይ ዝሓለፈ ዓመታት ህዝቢ ዓድታት ትካላት ሰራዊት ከምኡ ዝተፈላለየ ክፋል ናይቲ ሕብረተሰብ ኣብዚ ናይ ምግራብ መደባት ተሳትፎ ከም ቀደሞ ከርእዮ ከም ዘሎ ኢና እቲ መልእኽቲ ክነተሓላልፍ ንደሊ እቲ ጥርሑ ከሎ ሕጂ ከመይ ኣሎ መሊስካ ክረአይ ኣሎ ንኻልእ ኸማን ኣድማዒ ስለ ዝኾነ መጎስጎሲ ንሰብን ተበግሶ ውፅኢቱ ርኢዩ ክብገስ ምእንታን እዚ ከም መሰረቱ ደጋጊምካ ክጉስጎሰሉን ከም ባህሊ ክሰርፅ ኣብ ምልማዕ ኣብ ዝሓለፈ መጀመርታ ናይ ናጽነት ገረብ ስውኣት እናተባህለ ተኣታቲ ጽቡቕ ጀሚሩ ነይሩ ድሕሪኡ ግን ቀፂሉ ኣጥቢቕካ ስለ ዘይተሓዘ ናጎደለ መፅእ ኣብ ሰዓት እዚ ከዓኒ ዚ5 ዓመት ካብ 2021 ስጋብ ሕጂ ዘሎ ከዓ ኣትኪልካ እንስሳ ዘገዳም ገረብን በዓል መዚ እንስሳ ዘገዳም ገረብን ካታተሎ ስለ ዘሎ ኣብ ወፍሪ ቦታ ክበካ ስጋብ ክንደይ ተኳዒቱ እንዳመፀ ካብቲ ላዕለዋይ በዓል መዚ ስጋብ ተታሕተዋይ ዘሎ ንዑዝ ምልከት ተኸታቲሎም ስለ ዝርእይዎ ዘሎ ውፅኢቱ ከዓ እንዳድምዐ ስለ ዝኸደ ብጣዕሚ ፅቡቕ ስራሕ ስለ ዝስራሕ ዘሎ ኣነ ብናተይ ወገን እዚ ከቋርፅ ዘይብሉ እዩ እንተተኻኢሉ ሆዋን ስጋብ መስከረም ዘሎ ግዜ እቲ መሬት ጥሉል ስለ ዝኾነ እንዳተኳዓተ ፀኒሑ ንዓመታ ተዳልዩ ማይ ፀያቕ ማዕፂድ መፅእ ናይ ገለ መፅእ ማይ ዓቂቡ እቲ መሬት ዝፀንሕ እሞ ኣብ ድመፅእ ዓመት ክትተኽሎ ከለኻ እውን ኣየደንጉየካን ጥራይ ኣብታ ምስ መፀ ወርሒ 6 ተዳሊኻ ስጋብ ወርሒ 7-8 ዘሎ ጥራይ ዘይኮነ ዓመት ሙሉእ ዝቕፅል መስርሕ ክህልዎ ምእንታን በዚ ኣጋጣሚ መልእኽተይ እውን ኣሕልፍ እቲ ምዕቃብ ማይን ሓመድን ብሓፈሻ ንኩሉ ሰብ ብማዕረ ዝምልከቶ ምዃኑ ኩሉ ከዓ በብእጃሙ ኣብ ዘለዎ ከባቢ በቢ ዝምልከቶ ተመዲቡ ተወዲቡን ክሳተፍ ከም ዘሎ ዘመሓላልፍ ማለት እዩ እዚ ኣመሓደርቲ ዞባታትን ንኡሳን ዞባታትን ብዝተወደበ ኣገባብ ንስራሕ ንህይወትን ንስራሕን ብዘይፅግም ኣገባባት ገይረን ነዚ ክነጥፋሉ ኣለዋ ጥራይ ዝብል ኣነ